مشرق کے سینے سے سورج کو جس نے ہوگا میری ذاتی دا حصہ نہیں. اتنا بولو بولو آل محمد واسطے. تو جان تے مالک جانے میں حق ادا کر کے جا رہا. طویل سفر کیتے تیری زیارت واسطے تے میں پیار دا یہ وہی ہاتھ ہے. صدر نشین عرش بری نے اپنے بدن کو بلا مسلمان نہ روایا ہوا